وش اتک کناں گلیں راج، مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ 9 دسمبر اینٹی کرپشن روچ دارگ بیتی۔ اے روچ ءِ مول ءُ مراد ہمیشی کہ مہلوک ءَ کرپشن ءِ بابت ءَ سرپدی دئیگ بہ بی، آگاہی مہم چلائینگ بہ بی۔ ہمے وڑا ایمنسٹی انٹرنیشنل ءَ جمعہ ءِ روچ ءَ وتی یک نیشنل کرپشن امپیکٹ اسسمنٹ رپورٹے شنگ کتگ بوتا۔ ایشی ءِ توکا باز مختلف انکشافات کنگ بوتگاں۔ اے جو رپورٹ شائع کنگ بوتا، اے یک سروے آؤٹ کمے کہ 2023 مردماں ایشی توکا بہر زرتا، جتا جتائیں ڈپارٹمنٹس آنی بابت ءَ گپ ءُ تران کنگ بوتا۔ نوں اے رپورٹ ءِ توکا چے اتکا، ایشی بھی ما گپ ءُ تران کنیں۔ رپورٹ ءَ درستاں چہ زیادہ کہ کرپٹ ڈپارٹمنٹ گوشگ بوتا، آ استے پولیس ڈپارٹمنٹ۔ ما زانیں کہ پولیس ڈپارٹمنٹ اسٹریٹ اوے جو استے عوام ءِ گونا ڈیلنگ کنتی اور اسٹریٹ اوے ہی اے درستاں چہ گیش کرپشن ءِ توکا ملوث اے۔ ایشی توکا بھی سندھ اور جو خیبر پختونخوا ءِ پولیس ڈپارٹمنٹس آ سر فہرست ہیں۔ ایشی ءَ پد جو استے پنجاب اور بلوچستان ءِ پولیس ڈپارٹمنٹس آنی نام اتکا۔ ایشی ءَ چہ علاوہ دومی نمبر ءِ سرا ٹینڈر اور کانٹریکٹنگ ءِ کرپشن ءِ ڈپارٹمنٹ گوشگ بوتا، دومی نمبر ءِ سرا۔ اور سیمی نمبر کہ ہمائی ءِ ذکر کنگ بوتا اے رپورٹ ءِ توکا، آ وا انتہائی جو استے شاکنگ ءِ انکشاف ءِ دیما اتکا کہ جوڈیشری بزاں کہ قانون ءِ جو مقننہ ءِ نظام ءِ، آئی ءِ توکا، انصاف ءِ عدلیہ ءِ نظام ءِ توکا کرپشن سیمی نمبر ءِ سرا۔ ایشانی جو استے پرسنٹ ہم دئیگ بوتگاں کہ چیچو پرسنٹ کجام ڈپارٹمنٹ ءِ کہ آئی ءِ توکا ملوث ءِ۔ جو فرسٹ پولیس ڈپارٹمنٹ ءِ 30 پرسنٹ ءِ، آئی ءَ پد ٹینڈر اور کانٹریکٹنگ 16 پرسنٹ اور جوڈیشری 13 پرسنٹ۔ جوڈیشری ءَ اور پولیس ءَ ہمے بیچاری گڑا اسٹریٹ اوے لس مہلوک ءَ جو استے افیکٹ کنتی، براہ راست افیکٹ کنتی۔ اور سندھ پولیس اور خیبر پختونخوا پولیس ءَ وہ بالکل ہی ٹاپ کتا۔ ایشی چہ علاوہ ما ایشی چہ جو پیسرا بھی 5 سال ءِ رپورٹ اتکگا، بلوچستان بالکل کرپشن ءِ توکا سر فہرست بوتا۔ ما دیمتر ءَ سیاسی راہشوناں وتی لائن ءِ توکا، لائن ءَ زیریں پروگرام ءِ توکا، تاکہ آیاں وتی موقف ءَ بدیاں۔ اور ما دومی نیمگا گندیں کہ نیب جو کہ کرپشن ءِ گرودار کنگ ءِ ادارہ ءِ، ایف آئی اے، اے بھی بلوچستان ءِ توکا باز کم ایکٹیو نظر کایاں۔ ہمے رپورٹ ءِ تہا ما گندیں کہ وجوہات بھی گوشگ بوتگاں کہ آخر چے وجوہاتاں کہ پاکستان ءِ توکا کرپشن گرودار نہ بیگے۔ درستاں چہ ساری جو کرپشن ءِ سبب گوشگ بوتگ کہ ادارہانی توکا مردم جو تعینات کنگ بیاں، آ میرٹ ءِ بنیاد ءِ سرا نہ بیاں۔ اور مزنیں مزنیں ادارہ جیسے کہ نیب اور ایف آئی اے، اے سیاسی انجینئرنگ ءِ واسطہ کارمرز بوگے، اے دو وجوہات گوشگ بوتگاں۔ اور پبلک آفیشلز جو استیں، ایشانی اکاؤنٹیبلٹی باز کم ایں۔ ایشی ءِ بھی سبب ءَ جو استے کرپشن گرودار نہ بوگ ءَ اور معاشرہ ءَ جو رشوت زورگ اور کرپشن ءِ یک بہر بنائینگ بوتا، ایشی ءِ وجہ چہ مہلوک کرپشن ءَ کرپشن ہی سرپد نہ بیاں، آ ایشی ءَ رد ہی سرپد نہ بوگ ءَ، یک باز نارمل سا چیزے کرپشن بنیتا۔ ما زانیں کہ جو اینٹی کرپشن ءِ روچ ءِ میکسیکو ءَ درست چہ ساری ءَ 2004 ءَ برجم دارگ بوتا۔ آئی ءَ چہ 2004 ءَ چہ بگر داں روچ مروچی تک اے روچ برجم دارگ بی 9 دسمبر ءَ، اور مہلوک ءَ سرپدی دئیگ بی کہ اے جو کرپشن اے، اے یک ناسورے۔ ایشی ءِ سبب ءَ اے کجا نہ کجا چہ ایشی ءِ جو نقصان اے، آ لس مہلوک ءَ کئیت ءُ رسی۔ چاہے آ جوڈیشری ءِ شکل ءَ بہ بی، چاہے آ پولیس ءِ شکل ءَ بہ بی، یا چاہے کہ آ ٹینڈر اور کانٹریکٹ ءِ وسیلہ ءَ بہ بی۔ جب بھی بجٹ کہ ما گندیں کہ بلوچستان ءَ یک مزنیں کچے ءَ پی ایس ڈی پی ءِ یا فنڈز جو استے ترقیاتی مد ءَ ایر کنگ بیاں، لیکن ما ترقیاتی ءَ آن گراؤنڈ ءَ نہ گندیں۔ ایشی ءِ وجہ چی اے؟ کہ ایشی ءِ وجہ کرپشن اے۔ ہمے پیم ما دیستی کہ سیلاب ءَ چیچو اثرمند کو، سیلاب ءِ اثرمندے جب وجہ خبر کپت، آ بھی کرپشن کہ جو ڈیمز جوڑ کنگ بوتگاں، آ ڈیمز پراپر نہ بوتگاں، جو آئی ءِ رپورٹ بھی دیما اتک، عبدالقدوس بزنجو آئی ءَ ایڈمٹ بھی کو کہ گیچلی ءِ سبب ءَ، کرپشن ءِ سبب ءَ کہ جو ڈیم بوتگاں، آیانی پراپر ڈیم جوڑ کنگ نہ بوتگاں اور جو فلڈز بوتگاں، آئی ءَ بلوچستان درست ءَ چہ زیادہ اثرمند کو۔ کرپشن ءِ بابت ءَ باز گپ بھی انوں ءَ گندی کہ سیمینارز بھی برجم بیگ ءَ آں، چیز بھی کنگ بھی، لیکن پراپر اقدامات زورگ نہ بوگ ءَ آں۔ انوں کہ آؤکیں جو پدریچے آئی ءَ و الم ءَ اے سیکھ، اے سبق دئیگی کہ کرپشن جو استے یک ناسورے اور آئی ءِ کجا نہ کجا چہ آؤٹ کم براہ راست یا کہ دیر پہ آئی ءِ اثر مئے جندے سرا ہی کئیت۔ مارا جوائن کتہ اے وہد ءَ پیپلز پارٹی ءِ راہشون ظہور بلیدی صاحب، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، ما گندیں کہ ایمنسٹی انٹرنیشنل ءِ جب بھی رپورٹ کیت، آئی توکا بلوچستان سر فہرست اے۔ آئی ءِ چے وجہ کہ بلوچستان ءَ کرپشن گرودار نہ بوگ ءَ ایں؟ استیں بلوچ یک ناسوری نہ کہ صرف بلوچستان ءِ واسطہ بلکہ پورے ملک ءِ واسطہ۔ جی۔ تو ہر کجا ملک و علاقہ ءِ توکا کرپشن استیں ہائی بوتا تو اودے ترقیاتی ریشو ہیں آ باز کم بوتگ۔ جی۔ تو بلوچستان ایک المیہ ہے کہ ادا استیں کرپشن ہر وہدا باز بیتیں۔ جی۔ تو ایشی روک تھام ضروری انت۔ اور نیب اور ایف آئی اے کردار شما چو گندے بلوچستان ءِ توکا؟ نیب ایف آئی اے جستے مزید پروایکٹیو جستے آناں رول ادا کنگ لوٹی۔ جی۔ بیسیکلی کرپشن ءِ ہما کہ ذرائع ہیں، آہاں بند کنگ لوٹیت، بجائے ایشی کہ آ یک کلین سویپ یک پروگرامے جستے شروع بکن انت۔ جی۔ تو اگر ذرائع کہ بند بہ بنت، گڑا کرپشن باز کم بیت۔ جی۔ بلیدی صاحب، جوڈیشری پاکستان ءِ توکا سیمی نمبر ءِ سرا کہ ہمودا کرپشن بیتے۔ ایشی ءَ شما نہ سمجھے یک المیہ ءِ اگر جوڈیشری پیمیں نظام، انصاف ءِ نظام ءِ توکا کرپشن بی؟ اے جی، رپورٹ ءِ تہا، جی، جی۔ عدلیہ کہ جستیں آ ٹرانسپیرنٹ نہ بی تو اودا جستیں ملک ءِ نظام ڈسبیلنس بیت۔ مردمانی آئینی جو گارنٹر ہیں، عدلیہ ہیں۔ جی۔ تو کسی ءِ سرا اگر ناانصافی بیتیں، آ جستیں عدلیہ ءَ تو رابطہ کن، اودا کرپشن باز بی گڑا مردمانی جو آئینی حقوق ہیں، آ جستیں آئی سر قدغن بیت۔ جی۔ بلیدی صاحب، ما دیستگ شما بھی باز ایکٹیولی کرپشن ءِ خلاف وتی آواز بلند کتگی، پوسٹنگ اور تعیناتی ءِ سرا شما بھی وتی آواز چست کتگی۔ مزید چے کنگ ءِ ضرورت ہے کہ بہتری بیتے؟ چیا اگر کرپشن کوئی معاشرہ ءِ توکا ہستے، گڑا اودا ترقی ءِ خواب چارگ بالکل دروگے۔ شما چے سمجھے کہ ادا چے بوگ لوٹی اور چے میجرز حکومت آؤکے زورگ لوٹی؟ بچے حکومت جستے آ ایک پے بکن جی۔ کہ آ سروس ڈیلیوری ءَ انشور کنت ہیں، آ جستے انفراسٹرکچر ڈیولپمنٹ ءِ سر توجہ داں۔ و آئی واسطہ جستے کمٹمنٹ لوٹی۔ جی۔ و بازی انچی اقدامات ہیں کہ آہاں جستے الما کنگ لوٹاں تو شاید بہتری بیت ہیں۔ جی۔ باز باز منتوار ظہور بلیدی صاحب۔ ظہور بلیدی صاحب ءِ شما گپ و تران اشکت، ایشی کمٹمنٹ بوگ درست چہ ساری المی ہے کہ جو حکومت کہتے ہیں حکمت عملی بیٹھائینی اور جو اقدامات آ ضرور بزوریش تاکہ کرپشن پیمیں یک جو مسئلہ ہے، باز مزنیں چیلنج ہے، کوئی بھی ریاست واسطہ اگر آ دیمروئی کنگ لوٹی اور یک دومی نیمگا کرپشن بیتی گڑا اے یک باز مزنیں مسئلہ ہے۔ ما گندی کہ مئے معاشرہ ءِ توکا یک کسانیں سارجنٹ جو بیتے یا ٹریفک پولیس ءِ، اودا تک چہ بگر یا برز تک کرپشن ءِ یک باز مزنیں ایشو ے استے۔ اور آج کل جو ورنا ہاں آ اے چیزاں رد ہی نہ سمجھگیاں کہ کرپشن ءَ چہ نوکری زورے، کرپشن ءَ چہ ٹرانسفرنگ کنے، کرپشن ءَ چہ ما وتی پوسٹنگ کنے۔ اے چیز جو استے آیا ایشی ءَ غلط ہی نہ سمجھگیاں۔ ما گندی کہ جب اے وڑیں روچ کاینت گڑا ہی کرپشن ءِ بابت ءَ گپ کنگ بی، بلے اے پیمیں کوئی مئے سلیبس، مئے وتی کانٹینٹ ءِ توکا اے چیز نیست کہ ما کرپشن ءِ بابت ءَ اور آئی ءِ سل بوگ ءِ درگت ءَ ما وتی آؤکیں پدریچ ءَ درس بدییں۔ دزوری گونڈی بریک ءِ، بریک ءَ پد حاضر بیں۔ وشت کنگ گلی راج یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ آل پارٹیز بلوچستان ءِ راہشون سردار عبدالرحیم خلجی صاحب ءَ مارا جوائن کتا، آئی ءَ وشت کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خلجی صاحب، ہم دیکھتے ہیں نیب اور ایف آئی اے جیسے ادارے بلوچستان میں اتنے ایکٹیو نہیں ہیں جو دوسرے صوبے میں ایکٹیو نظر آتے ہیں۔ اس کی کیا وجہ ہے، جبکہ ایمنسٹی کی ہم رپورٹ دیکھیں تو بلوچستان کرپشن میں سب سے ٹاپ پر ہے؟ شکریہ محترمہ۔ بلوچستان میں ایک مسئلہ جو مجھے ذہن میں آ رہا ہے، جی۔ یہاں پہ بڑے لوگوں کا اثر رسوخ ہے، سردار ہو، نواب ہو، چاہے بااثر لوگ ہو، جی۔ کسی کا کمی میں نہیں بتاؤں گا، لیکن یہ ماتحت لوگوں پہ بااثر ہے۔ اور سرکار جہاں تک رول ادا کرنا چاہیے سرکار کو، وہ بلوچستان میں اتنا رول ادا نہیں کرتے، اس لیے معاشرہ کرپشن کی طرف جا رہا ہے۔ کرپشن ایک دیمک ہے، ایک بیماری ہے، ایک کینسر ہے، جس کا اثر رسوخ عام آدمی تک پہنچتا ہے، پورا معاشرہ پہ پڑتا ہے۔ ہمارے سرکار اس کے لیے بہتر حکمت عملی نہیں کرتے، اس لیے کہ اس گناہ میں ہم سب شریک ہیں۔ جی، خلجی صاحب، آپ نہیں سمجھتے کہ میرٹ کی بنیادوں پر بھرتیاں نہیں ہوتی اداروں میں، انسٹیٹیوشنز میں؟ یہ بھی ایک بہت بڑی وجہ ہے کرپشن کے بلوچستان میں خاص طور پر۔ ویلکم میڈم۔ یہ کرے، یہ ایک سیٹ جب آتا ہے، ایک بھرتی جب ہوتا ہے، میں نے جہاں تک سنا ہے، اس کا ریٹ لگتا ہے، قیمت لگتا ہے۔ جب کوئی آدمی بھرتی ہوتا ہے تو وہ پیسے کے زور پہ ہوتا ہے، پھر اس کا کیا اثر رسوخ ہوگا؟ وہ اپنے ڈپارٹمنٹ میں کیا کچھ کر سکتا ہے جو عام آدمی کے لیے فائدہ ہو؟ وہ تو پیسے کے زور پہ آئے گا، بس اپنے پیسہ کمائے گا۔ میرٹ کا کوئی حیثیت نہیں ہے پورا ملک میں، صرف بلوچستان نہیں، پورا ملک میں۔ جی خلجی صاحب، تو اس کی روک تھام کے لیے سیاسی جماعتوں کو کیا کرنا چاہیے، یا جو حکومت میں آتے ہیں اپنے منشور میں اس کو ایڈ نہیں کرنا چاہیے؟ بالکل ضروری ہے محترمہ، یہ ہر پارٹی اپنے منشور میں اس کو ایڈ کرنا چاہیے۔ عام آدمی، جی۔ ایک عام شہری، ایک مسجد کے امام سے لے کر ایک کلی کے سربراہ تک، سرکار تک، یہ سب کا ذمہ داری ہے۔ جب کوئی نہ کرے تو اس گناہ میں ہم سب شریک ہے۔ جی خلجی صاحب، ہم دیکھتے ہیں کہ پورا سال کرپشن کے حوالے سے بات نہیں ہوتی، جیسے ہی 9 دسمبر آتا ہے تب جا کے اینٹی کرپشن کے چھوٹے چھوٹے پروگرامز ہوتے ہیں۔ تو پورے سال اس چیز کو کنٹینیو نہیں کرنا چاہیے؟ اور رشوت لینا اور یہ جو میرٹ کے پامال کرنا، یہ ہم دیکھتے ہیں کہ جو ہمارے انوائرمنٹ ہے، ہمارے جو معاشرہ ہے، اس میں بہت عام ہو گیا ہے۔ کوئی اس کو برا نہیں سمجھتا کہ اس نے رشوت دی یا رشوت لی۔ اس کا محترمہ یہ ہے کہ اس رشوت میں اور اس چیز کو جس کا آپ نے بتایا، جی۔ تو اس کا سب سے زیادہ گناہگار بااثر لوگ ہیں، سرکار ہے، سرکار کے آفیسر ہے۔ جو لوگ چاہتے ہیں کہ یہ ختم ہو کرپشن، وہی سب اس کا ذمہ دار ہے جو ختم کرنا نہیں چاہتے۔ ایک عام ادارے تک، میں کسی ادارے کا نام لے لو، کوئی پابندی لگاتے ہیں، پھر نچلے سطح کے آفیسر کے لیے جواز ہوتا ہے تاکہ میں لوگوں سے پیسہ کماؤں، اپنا جیب بھراؤں۔ بہت بہت شکریہ۔ سردار عبدالرحیم خلجی صاحب، شما گپ و تران اشکتا، آئی گوشگی کہ سردار، نواب اے دگہ، اے برز جالا چہ لے کے برز تک اے چیزے توکا ملوث ء، کرپشن یک ناسور، ایشی گرودار کنگے واسطہ حکمت عملی ٹہینگ لوٹی۔ اے وہد ء مارا جوائن کتا بی این پی ء راہشون رؤف مینگل صاحب ء، آئی ء گوما گپ و تران کنیں۔ ما انچو گندے بی کہ بی این پی گپ کنت ء آ گوشی، کرپشن ء باز برا ہائی لائٹ کنت۔ بلوچستان ء نیب اور ایف آئی اے وڑیں جو ادارہ ء ما نہ گندی کہ آئی نیمگا چی باز مزنیں کوئی کاروائی کنگ بہ بی یا آ باز ایکٹیو بہ بی۔ ایشی ء چی وجوہات ء، اے مینگل صاحب ء کرا جست کنیں۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام۔ واجہ باز باز منتوار شما مئے پروگرام اتکے۔ واجہ چی وجہ کہ نیب ء وڑیں ادارہ ہچو ایکٹیو نہیں بلوچستان ء توکا، ایف آئی اے پیمیں ادارہ ایکٹیو نیاں؟ بچار اے کہ استے، مروچی روچ منائینگا ایں کرپشن ء حوالہ، کرپشن یک موضوع مرض جوڑ بوتا۔ اے صرف بلوچستان نہ، پورا ملک ء کہ استے کینسر ء وڑا کہ استے متاثر کرتا۔ جی۔ اور اے حوالہ مارا، شمارا وتی ادارانی تہا، وتی اسکولانی تہا، وتی میتگانی تہا، وتی کہ استے سوسائٹی ء تہا، خاص طور پر سول سوسائٹی ایشی تہا اور علماء کرام ء بھی انوالو کنگ بہ بی کہ آ وتی کہ استے خطباتانی تہا شرعی حوالہ بھی اور انسانی حوالہ اے درا چیزا کہ استے کنڈم پہ کناں کہ ایشی اثرات خراب آں۔ نوں اے آفیشلی دفترانی تہا ہما کہ تو ایشانی گوشگ ء کہ جی، پولیس ء محکمہ ء یا ایف آئی محکمہ ء جی۔ یا نیشنل ہائی وے ء، تئی بارڈر سیکورٹی فورس ء، اے درا مخلوق ایشانی تہا انوالو ء۔ ہما کہ اینٹی کرپشن یک ادارہ جوڑ بوتا، آ ہم وقت والے اے کرپشن ء تہا۔ جی۔ آ نیب و ریب جوڑ بوتگ، آ بھی بعض حد تک آئی تہا بھی سوال چست بیت۔ تو اے کہ استے ٹاپ لیول ء کہ استے کرپشن ء تدارک بہ بی، قانون چونیا استے، ادارہ ساریا جوڑ بوتگاں، عدلیہ ء تہا بھی مخلوق ء انصاف نہ رسی۔ اور پولیس ء تہا بھی کار ء خاطرا تو کہ استے مجبور بئے آئی تہا کہ استے تو جی۔ کرپشن ء حوالہ یا پیسہ دئے، چیزے دئے، وتی حق ء خاطرا، حالانکہ تئی حق ء۔ آ ناجائز کار ء تہا تو باقاعدہ اے چیز حوالہ۔ مینگل صاحب، ٹھیک ہے۔ ما گندے اگر میں ایمنسٹی انٹرنیشنل ءِ رپورٹ ءَ بچارے واجہ، آ پیش، ہمے رپورٹ ءِ جو سروے کنگ بوتا، آئی ءِ آؤٹ کم ہمے اتکا کہ پولیس درستاں چی زیادہ پاکستان ءِ توکا کرپٹ ادارہ ءِ، جو کہ اسٹریٹ عوام ءِ گونا ڈیلنگ کنتے اور ہمائی ہی درستاں چی زیادہ کرپٹ ءِ۔ دومی نمبر ءِ سرا ٹینڈر اور کانٹریکٹ ءِ، سیمیں نمبر ءِ سرا جوڈیشری ءِ۔ اے چچکی مزنیں المیہ ءِ کہ جوڈیشری ءِ پیمیں ادارہ مئے ملک ءِ توکا کرپشن یا بگوشیں کہ اے گیچلی ءِ توکا ہوار ایں۔ اچھا، نا، اے صرف سئے ادارہ تو نام ءَ گرگا ایں، پولیس ءِ اور جوڈیشری ءِ اور اے کیسے ٹینڈرنگ پروسیس یا ورکنگ پروسیس تھا۔ تو اے درا چیزاں ہما چارگ نہ ایں کہ ایشا چہ زیادہ نوں استے تئی زمینانی ٹرانسفر بی یا جائیداد ٹرانسفر بی یا ہما پسماندگانی تہا ٹرانسفر بی، زر مزن مان، ایشی تہا بھی کرپشن مان ہے۔ اور عدلیہ چہ علاوہ تو کجام ادارہ استے تو ایشی تہا رہے ترا چے نہ کن۔ پدا ایکسٹینشن دئیگ ءَ انت ایشانا۔ تو اے درا چیزانا المی ہے کہ ایشی سرا کسے قانون ہم جوڑ بوتا، قانونی ادارہ بھی رسے، لیکن آ وت ایشانی تہا بالواسطہ یا واسطہ کسے انوالو۔ جی۔ رؤف صاحب، ما گندی کہ ٹینڈر بہ بی یا کانٹریکٹ ٹھیکہ ءِ بہ بی، ایشی ءِ تو بلوچستان ءَ بھی بازار گرم ایں۔ ایشی ءِ گرودار کنگ ءِ واستہ نوں آؤکیں سرکار ءَ چے کنگ لوٹی اور سیاسی چست و ایرانی توکا، سیاسی منشور ءِ توکا بھی شما نہ سمجھے پراپر کرپشن ہوار کنگ لوٹی کہ کرپشن ہر وڑ ءَ گرودار کنگ لوٹی؟ اچھا، اے نیشنل کوئسچن ہے، اے پورا ملک ءِ تہا کسے ناسور ءِ پیما پھیلائینگا ہے۔ جی۔ اے صرف بلوچستان ءِ مسئلہ نہ ہے، سندھ ءِ مسئلہ نہ ہے، فلان ءِ مسئلہ نہ ہے۔ اے پورا ملک ءَ کسے ہما دیمک گوشنتے، ہمائی وڑا کسے ہمے دارا کہ دیمک لگی آ کہ ورگا انت، اے درا چیز کسے سوسائٹی ءِ تہا کسے انوالو بوتگ انت۔ جی۔ تو ایشی سرا کسے آلریڈی قانون سازی ہستے، ایشی سرا عمل درآمد نہیں۔ سفارش ہمے ملکا زیادہ چلی، کرپشن ءَ زیادہ چلی۔ جی۔ تو اے درائیں چیزانی تہا کسے ہمے پارلیمنٹیرین بہ با، ہمے اسمبلی بہ بی، ہمے مقننہ بہ بی، اور ہمے عدلیہ بہ بی، اے درا کسے سوسائٹی تہا کسے ایشانا عملی پیمانہ ایشی تہا کار کنگ لوٹی۔ مینگل صاحب، صحیح، میڈیا شما اے گوشگے میڈیا نیشنل مزنیں ایشو رول ہے، میڈیا ایشی تہا پہل سکت۔ نوں تو ٹینڈر پراسس ءَ صرف زرتگ ئے، ٹینڈر پراسس ءَ واقعی است، من نہ گوشاں کہ نہیں۔ جی۔ لیکن آئی تہا ہم باز بی۔ اور آرا نوں مخلوق قانون جوڑ کرتا ہے، ایشرا اوپنلی دے گئے، ٹینڈر پراسس بہ بی یا ایڈوانس تو ورک کارے زورے، ایشا مخلوق زر دے کارا زور گئے۔ جی۔ مینگل صاحب، شما راست گوشگے، اے پورا یک نیشنل ایشو ہے، لیکن اے دگہ صوبہ انت توکا عوام ءَ پدا بھی کجا نہ کجا ریلیف رسگ ءَ۔ بلوچستان ءَ اگر ما چمشانک بدیں، گڑا بلوچستان ءِ مہلوک ءَ نہ انفراسٹرکچر یا نہ ہیلتھ استے، نہ ایجوکیشن استے، نہ آبپاشی پراپر نظام ہے، گڑا آئی ءِ سرا جیسے اے پیم کرپشن ءِ بھی بوجھے استے۔ آیانی واستہ گڑا ڈبل ایشو ءِ، پمشکا ادا ما بلوچستان ءِ ذکر ءَ بار بار کنگے کہ اے دگہ صوبہ آناں پدا بھی مہلوک ءَ کجا نہ کجا ریلیف رسی، اگر آ روت ءِ اسپتال ءَ سرکاری، اودا یک آئی ءِ تپے دوا، کلگ ءِ دوائی رسی۔ ادا بلوچستان ءِ صورتحال و بالکل ہی ابتر ءِ۔ بچار، اے گپ ءَ من تئی سیکنڈ کنیں کہ تو بلوچستان ءِ تہا ٹیچر مئے وتی جندیگ ءَ، ڈاکٹر مئے وتی جندیگ ءَ، جی۔ اور آفیسر مئے جندیگ ءَ۔ نوں آ وت کہ کار نہ کناں، بلوچستان ءِ مخلوق ءَ وتی مخلوق نہ سمجھی، بلوچستان سرزمین ءَ وتی سرزمین نہ سمجھی کہ شما انجینئر بوتگے، شما ڈاکٹر بوتگے، شما پروفیسر بوتگے، شما پولیٹیشن بوتگے۔ نوں اے بلوچستان ءَ مارا نوں کنگی، آ دگہ جنگے، دگہ گپے کہ فیڈریشن مارا دئیگ ءَ نہ۔ ہر چیزے مارا رسی، کم سے کم آ ایمانداری بنیاد ءِ سرا کسے ایجوکیشن ءِ سرا خرچ بہ بی، مئے ہیلتھ ءِ سرا خرچ بہ بی، مئے انفراسٹرکچر استے، روڈ نیٹ ورک، ہمے سیوریج ءِ، ہمے واٹر سپلائی ءِ، اے انسان ءِ بنیادی ضرورت ءَ۔ ایشی تہا کسے بالکل بلوچستان ءَ چوشیں انفراسٹرکچر ءِ نہ کہ سمجھ شراب بطور مثال تو پیش کرے، اے ڈول تر نہ رسی۔ ایشی تہا ضرور ہم وتی جندے ہم گناہ شامل ہے، ہمیں کمزوری، نزوری ہم شامل ہے۔ لیکن گپ ایش ہے کہ اوور آل ملک ءِ تہا کسے اے رواج بوتا، قانون بوتا، ایشرا کس خراب نہ سمجھی۔ اوپنلی ہر چیز کسے منڈی ءِ پیما بہگ ءَ۔ من ترا یک کسانیں مثالے دئی کہ پولیٹیکلی بھی مردمانی تہا کرپشن آئے گئے۔ نو یک پارٹی جوڑ بی، آرا وزارت دئیگ بہ بی، پدا آرا کسے پشتا کسے مقتدر حلقہ کہ ایشانا سپورٹ کنا اور ایشانا چھوٹ دئے کہ شمارا ہر چیز کنے پکنے۔ پدا ایشانی کسے فائل مائل درا جوڑ با، پدا ایشانا بلیک میل کنا کہ اے زندگی بھر ایشی غلامی ءَ پکن۔ نو اودا باپ جوڑ بوتا، یا پارٹی جوڑ بوتا، خبر نے چے چے کرتا بلوچستان کو۔ نو ہما گروپ ءَ ایشانا پدا نواز شریف ءِ حوالہ کرت کہ شما اودا برو۔ نو ادا کسے پولیٹیکلی ہم کرپشن استے، ادا کسے زمینی سرا ہم کرپشن پہ ادا ہم رہتے۔ اے درا چیزانی سرا کسے حل ءِ نیمگا روگی۔ ہر چیزے سرا گڑا اسلام آباد ءَ بلیم کنگ جسٹیفائیڈ ہی گڑا۔ جب میں ادا وتی مگندی یک ڈاکٹرے اگر یک انجینئرے پاس آؤٹ بی، آئی ءِ پورا پورا کوشش بی کہ منا اے دگہ صوبہ ءَ یا مزنیں شہر ءَ میں جیسے تعینات کنگ بہ بی، میں ٹرانسفر بہ بی، گڑا میں ادا ہر چیزے سر اسلام آباد ءَ بلیم کنگ جسٹیفائیڈ ہے؟ بچار نا، اسلام آباد ءِ وتی آئی پیرامیٹر الگ ہے کہ آ دئیگا نے یا بلوچستان ءَ داشت، بلوچستان ءِ وت من لوٹگا ہے، بلوچستان ءِ خلاف ءَ وت فیصلہ کنگا ہے، وتی ڈول ءِ کامیاب کنگ ءَ، الیکشن ءِ تھرو ءَ سلیکشن کنت، آئی حوالہ ءَ اودا قانون سازی کنت، ایشانا ووٹا زوری اور ایشانا انگوٹھا زوری۔ جی۔ آ کسے مزنیں ظلم ءَ 75 سال ءَ چہ بلوچستان ءِ بلوچ قوم ءَ گوں بئیگ ءَ۔ دومی ہبر ایش کہ بلوچستان ءِ تہا ہرچی اویلیبل است، ہمے مخلوق کہ من ترا ساری عرض کرتا کہ ڈاکٹر ءِ، انجینئر ءِ، ٹیچر ءِ، باید ایشانی تہا سفارش مہ بی، اے میرٹ ءِ سرا بہ باں۔ اور دومی کہ استے ہمے کار ہرچی کہ بیگ ءَ انفراسٹرکچر ءِ، ایشی تہا کہ استے کم سے کم ایشانی تہا کہ استے کوالٹی دئیگ بہ بی اور کوالٹی چیک کنگ بہ بی۔ اگر آ چیز نہ، باندا ہمے پول ءِ سرا، ہمے روڈ ءِ سرا ایکسیڈنٹ با، ہمے ہاسپٹل کپی ہمے مردمانی سرا، ہمے اسکول ءِ چھت ہم کپی ہمے چکانی سرا۔ تو اے الگ کرپشن است، ایشی کسے تدارک بہ بی اور سول سوسائٹی ءِ سرا۔ جی۔ اور ہر ادارہ ءِ تہا، وتی سوسائٹی ءِ تہا اے چیزانا دیما بہ برن کہ بھائی مارا نوں خدمت کنگی ہے، بلوچستان مئے زمین ہے۔ جی۔ اور بلوچ قوم یا بلوچستانی عوام ہر چیز سے ہمیں زاگا ایشانی خدمت، عوام خدمت مئے اولی فرض ہے۔ بالکل۔ اولی فرض سمجھتا کن تو آ وتی فیصلہ کسے وتی ضمیر ءَ صاف بکن کہ اے چیز مارا کنگی ہے۔ جی۔ کہ منا ڈاکٹر جوڑ کرتگا، منا انجینئر جوڑ کرتگا، منا پروفیسر جوڑ کرتگا، ٹھیک ہے، آئی کرتگ، لیکن بلوچستان بوتا، بلوچ مخلوق بوتا، نوں ایشارا ڈیلیور کنگ لوٹی۔ جی، مینگل صاحب، شما وتی نیمگا چہ کوئی پیغامے دئیگ لوٹی اینٹی کرپشن ءِ گرودار ءِ روچ ءِ حوالے ءَ؟ منی میسج ایش کہ من اپیل کنی نوجوانانا، وتی آفیسرزانا، وتی استادانا، وتی ڈاکٹرانا، ہما کہ مزن مزن پوسٹانی سرا است، ما وتی سیاست دانا قانون سازی ادارہ کنگا، جی۔ صاف بہ بی، الیکشن ہمیں شفاف بہ بی، ہمیں درا چیز کہ ٹینڈر پروسیس ہم شفاف بہ بی، ہمیں کار ہم شفاف بہ بی، تو ایشی تہا کہ سول سوسائٹی رول پلے کنت، ایشی تہا اواری ءَ سیمینار ءِ حوالہ، بلدیاتی الیکشن ءَ ہمے مردم سلیکٹ بوتگاں، آتکگاں الیکشن ءِ ذریعہ، تو کونسلر ایشی تہا باز رول پلے کنت، ہما یونین کونسلانی تہا، وتی اسپتال ءَ، وتی اسکول ءَ، وتی کہ کارے بی ہما یونین کونسل ءَ، ہما تحصیل ءَ، تو اے تحصیل ءَ برو ٹھیکیدار کنگا ہے، ہما ایس ڈی او کنگا ہے، تو اے سوشل میڈیا کہ ایشی حوالہ ایشانا کسے دیما ببر تاکہ ایشانی خلاف کارروائی بہ بی اور اول چیز ایش کہ والنٹری کسے مارا چیزے کنگ۔ باز باز منتوار رؤف مینگل صاحب، شما گپ و تران اش کتگ۔ گلیں راج، شما چارتے کہ مئے پروگرام ءَ جتائیں سیاسی راہشون اتکا، آیاں وتی ہیال و لیکہ درشان کتا اور ہمینچو ایگریسیولی بوگ لوٹی ہما پیم کرپشن ءِ سرا ما گندی کہ گپ کنگ نہ بیتی۔ بلے مئے پورا کوشش بیتی کہ ما انچیں چیزانا ہائی لائٹ بکنیں تاکہ اے پیمیں مسئلے مسائل مئے دیمے آؤکیں جو جنریشن ءَ آئی ءَ مہ بیتی، ما و برداشت کنگے، آیانی بھی یک وہدے کیتی میرٹ ءِ خیال ایر کنگ بہ بی اور میرٹ ءِ جو امپورٹنس ءَ آ بھی مئے ہمے جنریشن ءَ سمجھائینگ بہ بی۔ ادا مئے کرپشن ءِ بابت ءَ جو پروگرام بوتا، ایشی ءِ وہد بوتا ہلاس۔ نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت۔ اللہ میارے۔